بسم اللہ الرحمن الرحیم۔ کل معزز، السلام علیکم۔ بھئی، اصل چیور ایشیں پگوہ۔ پگوہ چیور ایشیں اصل۔ اس پگوہ مقصد ہی میں ایشا کہ ما اے پگوہ جو رہو ہے، گول ہے، دکھ سکھ۔ ٹھیک ہے نا؟ ما ہر گول ہر کار بیاؤں۔ ہے پگوہ مطلب نہیں کہ کریم بخش کے ذاتی کو زمین باکت یا ذاتی مو زمین باکنا، ہمیچا بیاؤں ما پگوہ استعمال کروں، ابا مار 5 لکھ روپیہ دے یا 2 لکھ روپیہ دے، تو جو اصل یہ روڈ کسی نہیں، روڈ میں گئے، یہ ما گپتا نہ پگوہ گئے، ٹھیک ہے، دا پگوہ میں وزن ہے، ما عزت کروں۔ آئی احترام کنوں، نبیل صاحب ء میں تمام عزت ہے آئی اگا۔ لیکن اگر نبیل ایرگیں ٹٹو ہیں رندہ ہیں، ایرگیں چورو ہیں رندہ ہیں، تو برائے مہربانی اے پگوا چ مار بس ہیں۔ مار اے پگوا چن پکار۔ ٹھیک ہے نا؟ مرچی مو وری اللہ، موچر وری اللہ ترسگا نے۔ باقی کسا چن تو چکنا منا پیدا میں ربا کو دا، من خوشید میں اللہ۔ ٹھیک ہے؟ صرف جی اے گبول۔ بس مو ایکر گشے چاہے گا۔